رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ پر گینتری جوڑنے نا جڑا پروسیس ہے، وہ راتی سٹارٹ ہویا سی اور کل نے ولاگ اس نا سارا پروسیس تکیا ہوا ہے اور اس لے جناب وہ سیٹ اپ جڑا ہے وہ کنٹینیو ہے۔ اور اج نے ولاگ تساں کی اس نا سارا پروسیس دساں اور نال اے وی دساں کہ کتنا ٹائم لگسی اور اے جڑا گینتری ہے اے ساری کمپلیٹ ہوئی جاسی۔ اور اس تو بعد پھر جس جگہ پر اس کی فکس کرسن، اس جگہ پر وی جناب جڑا باقی کم ہے او وی انشاءاللہ تساں کی دساں۔ اور اج نے ولاگ وچ ہوئی سکنا کہ تساں کی ایک ہی حصہ دساں اور پارٹ 2 وچ جڑا نا اس نا باقی پروسیس ہے جڑا انشاءاللہ سٹیپ وائز جدوں تک مکمل ہونی تساں کی سارا کمپلیٹ ویو جناب اتھا نا دساں کہ اس کی کس طرح جوڑی رہے۔ اس لیول تساں تکن لگے ہو کہ ٹاپ والی سائیڈ پر بڑی بھرپور انداز نال جناب اتھا کم ہوئی رہیا ہے اور ساری لیبر جڑا ہے اس نے جتنے بھی پارٹس تکے سن، ٹریلے پر لائے سن، انہاں ساریاں کی جناب لے کے آئی رہے ترتیب وائز اور انہاں کی جڑا نا کنیکٹ کری رہے آپس وچ۔ اور اس طرح جس طرح گینتری جڑی جاسی تے جس طرح میں تساں کی دسیا سی کہ 160 میٹر نا جڑا وقفہ ہوئے نا، اس کی بغیر پلر تو کنکریٹ نال انشاءاللہ مکمل کرسن۔ گروپ پہ تصویر چاڑھی ہے جی، چاڑھی ہے جی۔ ٹھیک۔ پن کڈ، پن کڈ، پن کڈ۔ ہیلو، تھوڑا کر۔ باری کتھے باری؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساڑا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تاریخ ہے اج 7 نومبر 2025 اور دن ہے جمعے نا۔ ماڑی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں وچ میکی لازمی یاد رکھے۔ اور اج نا ولاگ وچ جناب رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ نے حوالے نال۔ اور جس طرح کہ تساں کی پتہ ہے کہ گینتری جڑا او مشین اس کی سٹارٹ کرنے واسطے اس نا جڑا سٹرکچر ہے اس کی جوڑن لگے ہوئے ہیں۔ اور اس نی مدد نال جڑا ہے 160 میٹر نا جڑا وقفہ ہے نا اس کی ختم کرسن۔ اور راتی جڑا سو اسپیشل ولاگ ماڑا تکیا سی، اس وچ میں تساں کی اس نا سٹارٹنگ پروسیس سارا دسیا سی۔ اور اگین ہن موجود ہاں جناب رٹھوعہ ہریام برج پر۔ راتی ویسے 10 بجے جڑا ہے نا او میں کمپلیٹ کر چھوڑیا سی، تو لا گیا سی، لیکن ہے کہ انٹرنیٹ سلو ہونے نی وجہ تو بہت زیادہ جڑا نا ٹائم لیا ہوا ہے اپلوڈنگ وچ۔ اور صبح میرے خیال میں 3:30 بجے نال ویڈیو جڑی ہے نا او اپلوڈنگ مکمل ہوئی سی۔ تے تساں اگر او ولاگ نہیں تکیا تے تساں جائی کے او تکی سکنے ہو، کیاں کہ اس نے وچ سٹارٹنگ جڑا پروسیس ہے نا او سارا دسیا ہوا ہے۔ اور اج جناب اس تو اگلا کیا پروسیس ہے او اج نے ولاگ وچ دساں، اور پھر مزید جڑا نا تساں دسنے کہ اس نے کتنا ٹائم لگسی اور گینتری نا جڑا سارا سیٹ اپ ہے نا، جڑا اس نا سٹرکچر ہے اس کی کھلانے وچ، اور پھر جڑا اس نی بیس والی سائیڈ پر جناب کم ہے او وی ہوسی، اس نیاں سائیڈاں نا جڑا ورک ہے او وی ہوسی۔ تے جناب یہ ساری ڈیٹیل تساں نال شیئر کرساں۔ اچھو جلنے آں ہن ٹاپ والی سائیڈ پر۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو اور ماڑی ویڈیو کی شیئر بھی کرے کرو، کیاں کہ تساں کی پتہ کہ رٹھوعہ ہریام برج نی جڑی بھی تازہ ترین اپڈیٹ ہونی ہے سب تو پہلے تساں کی ماڑے چینل پر لبنی ہے۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ویلکم بیک جناب، تساں تکن لگے ہو رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ پر گینتری جوڑنے نا جڑا پروسیس ہے او راتی سٹارٹ ہویا سی۔ اور جڑا میں اج صبح نے ٹائم پر ولاگ لایا اس نے میں سٹارٹنگ نا سارا پروسیس دسیا۔ اور اس لے جناب دوبارہ تو کم سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ میں تساں نال شیئر کری رہیا کہ گینتری جیہڑا جوڑنا ہوئے، سٹارٹ ہوئی گیا ہوئے میرپور نی سائیڈ اپر، جس طرح کہ کل نے ولاگ اچ تکیا سی کہ جیہڑا اس نا باقی سامان رہنا سی، او وی میرپور والی سائیڈ اپر آئی گیا ہوئے۔ اور ہن جتنے وی پارٹس ہن، انہاں کی آپس وچ کنیکٹ کرنے پے۔ اور اس نے وچ ہوئی سکنا ہے کہ 2 دن جیہڑے اس کی لگی جاسن، اس کی کمپلیٹ کرنے آں، اور اس نے جتنے پارٹس ہن ترتیب وائز جیہڑا ہے انہاں کی فکس کرن لگے ہوئے ہن۔ اور کیاں کہ اتھا اے سارا فائنل ہوسی تاں اس تو بعد جناب فیر اس کی فکس کرسن، جس جگہ پر میں تساں کی دسیا سی کہ بالکل جیہڑا آخری ٹرازم ہے نا، آخری پلر، اس نی ٹاپ اپر اسی فکس کرسن۔ اور پہلے میرپور والی سائیڈ اپر جس لے فائنل ہوئی جاسی، تے فیر جناب ساری لیبر جاسی اسلام گڑھ سائیڈ اپر، اور اس سائیڈ اپر وی جناب گینتری کی جوڑسن۔ بڑے سپیشل ویو تساں تکن لگے ہوئے ہو، رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ نے۔ اور تساں تکو کہ جناب کس طرح ایک ایک پارٹ جیہڑا وا، جیہڑا ٹریلے نے اپر آیا سی، اس کی آپس وچ کرین نی مدد نال چائی گیا، کیونکہ بہوں وزنی ہے نا، عام نارمل بندہ تے اسی چائی نہیں سکنا۔ اور زیادہ جیہڑا کم ہوئی رہیا نا، او انہاں نے لاک وغیرہ نا جیہڑے، او فکس کرن لگے ہوئے ہن۔ اور جتنے وی لاک ہن، سارے اپنی اپنی جگہ پر انہاں کی فکس کری کے، اور فیر اس نے جیہڑی ہے نا، ہن سٹینڈ وغیرہ وی اس نا بنن لگے ہوئے ہے۔ بیس وچ گارڈر ہن، بڑے ہیوی گارڈر ہن جیہڑے، او اس نے بیس وچ ٹکے ہوئے ہن۔ سائیڈاں پر فولڈنگ وی لگی ہوئی ہے، اس کی سپورٹ دینے واسطے نا، عارضی طور پر اس نی فولڈنگ جیہڑی ہے نا، او وی لائی ہے، اور اس نی جیہڑی ہے نا سپورٹ ہے، اور جس لے فائنل سارا ہوئی جاسی، تے فیر جیہڑا اس کی بیس والی سائیڈ پر لئی کے جاسن۔ آخری ٹرازم نے اوپر جیہڑا وا اے ٹکسی، جتھے تساں کی دسیا وی سی کہ جس جگہ پر جگہ وی بنتی وی ہے، اور فیر اتھوں جیہڑا نا اے ٹاپ تک آسی، اور بالکل جس لیول پر اس کی جوڑن لگے نا، اسے لیول نی کنکریٹ جیہڑی ہے اگے جاسی، اور اس نے اندر جیہڑا وا سریے نا سیٹ اپ ہوسی، اور فیر جناب اس نے اندر کنکریٹ پروسیس ہوسی، اور فیر اس کی تھوڑا دن ریسٹ دیسن۔ جس لے او پکی جاسی تاں فیر مڑی کے گینتری جیہڑی ہے نا، او اس نے اگلے کارنر پر لئی جاسن۔ اور اسے طرح جناب اے جیہڑا 160 میٹر نا جیہڑا گیپ ہے نا، اے 16 سپیل، جس طرح میں تساں کی دسیا سی، 16 سٹیپ جیہڑے نے او میرپور والی سائیڈ پر ہوسن، اس نے اندر کنکریٹ نے، اور 16 ہی سٹیپ ہن جیہڑے او اسلام گڑھ سائیڈ پر ہوسن۔ سب تو پہلے اس دن اے آلا جیہڑا پارٹ ہے نا، اے لایا سی ٹریلے اپروں۔ تساں اگر ماڑا او ولاگ تکیا ہوئے، اور ہن جناب اسی لئی کے آئی رہے نے اور اس نی ٹاپ اپر جیہڑا نا فکس کرسن۔ اور کیونکہ کرین جیہڑی ہے، او وی اس سائیڈ اپر ورکنگ وچ ہے، اور اے دوسری کرین ہے جیہڑی اس کی بلایا ہے، اور اس نے نال اے تکو ٹنگی کے نا، ہک کری کے، تے اس کی لئی کے جائی رہے نے اگے ٹاپ اپر۔ جتنی ٹائم وچ اے مکمل نہیں نہ ہونی، بالکل اس نی ایک ایک چیز جیہڑی ہے کنیکٹ نہیں ہوئی جاوے اور اس نی ایک شیپ بنی جاسی، اور فیر اس نی فی الحال اس نی مڈل والا حصہ جیہڑا نا اس کی تیار کرن لگے ہوئے، اور فیر اس تو بعد فیر اس نیاں سائیڈاں جیہڑیاں نا، اس نی جیہڑی چوڑائی ہے اس کی لیول کرسن، اور ادو جیہڑا نا اس نی بالکل فائنل جیہڑا لک نکلسی نا، تے اس نے فیر تساں کی سارا جناب انشاءاللہ میں تساں کی سمجھاساں کہ اس نی کتنی، اس نے تو جیہڑا ہے نا او ڈاؤن ہے، ہائٹ جیہڑی کم ہے، اور اس نے اندر فیر سریے نا جیہڑا پورا جالا بنسی، اور فیر جناب ہوا نے اندر کس طرح سپیس ہوسی، اے سارا کچھ جناب انشاءاللہ تساں کی تکنے سا لبسی۔ لیکن فی الحال تساں تکن لگے ہو کہ اس کی جیہڑا جوڑنے نا جیہڑا سیٹ اپ ہے نا، او سٹارٹ ہے، اور جمعے نے ٹائم تک جیہڑا ہے اس کی کرسن کمپلیٹ، ٹھیک ہے، جتنا کم اتھا ہویا، اور فیر جمعے تو بعد جیہڑا نا اس نا باقی حصہ جیہڑا ہے اس کی وی جوڑسن۔ اور انشاءاللہ میں تساں کی جیہڑا جمعے تو بعد جیہڑا نا انشاءاللہ میں پارٹ 2 وچ تساں کی او سارا پروسیس وی دساں، تاکہ جتنے وی ماڑی یوٹیوب فیملی ہے، او سارے تکن کہ جناب کس طرح اے جوڑی رہے اور اس طرح فنکشن کس طرح سٹارٹ ہوسی اور کس طرح پیساں چ آندی سی، اور ہن جناب اس طرح ایک ایک پرزہ جیہڑا نا اس کی اپنی جگہ پر لان لگے۔ FWO نے اور ZK نے جیہڑے آفیشلز ہیں، او وی اتھا جناب موجود ہیں اور سب ماہرین جناب اتھا کھلتے ہیں اور جس طرح جناب انہاں نی نگرانی وچ جیہڑا اے سارا کم ہوئی رہیا ہے اور لیبر جیہڑی ہے، اے بہت زیادہ ایکسپرٹ ہے اور اس تو پہلے وی جناب اے کافی زیادہ جیہڑے پروجیکٹ انہاں کیتے ہوئے ہیں اور اے گینتری جوڑنا جیہڑا نا انہاں واسطے بڑا ایک نارمل جیا کم ہے۔ اساں کی تاں تکی کے اس نی سمجھ ہی نہیں لگنی کہ اے بنن کیا لگے آ۔ اے تکنے پے ہن اس کی ٹاپ پر جیڑا میں نے او چاڑھی چھوڑیا نے۔ اور اس جگہ پر جناب اس نے لاک لگسن اور فکس ہوسی۔ سب تو پہلے جیڑا ٹریلے پروں پیس لایا سی نا، او ایہہ پیس سی، جیڑا ہن تساں تکن لگے، اس کی فکس کرن لگے پے۔ او ہیوی ویٹ اس نے جیڑے پرزے، تساں اس نا ایک لاک ہے نا جیڑا اس وچ ہول وچ جیڑا پانے نے اور اس نا جیڑا دوسری سائیڈ وی لاک کرنے، او ایک لاک جیڑا نا او اتنا ہیوی ہے کہ اس نی جان ہونا، تے باقی جیڑا اس نی اینگل ہے یا گاڈر ہے نا، او بہت زیادہ ہیوی۔ مسئلہ کیا ہے؟ نہیں آندی۔ آؤں پھر سے۔ رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ میں تساں نال شیئر کری رہیا۔ جس طرح کہ میں تساں دسیا کہ گینتری نا جیڑا کم سی نا جوڑنے نا، او راتی سٹارٹ ہویا سی اور کل شام تو لے کے راتی جیڑا نا تقریباً 10 بجے تک جیڑا کم ہویا سی، او میں تساں کی جیڑا ولاگ وچ دسیا سی، جیڑا ہمارا لاسٹ ولاگ، اسپیشل ولاگ میں بنایا سی۔ اور اس تو بعد جیڑا نا ہن صبح نا 8 بجے تو لے کے تے جناب ہن کم کنٹینیو ہے اور جمعے نے ٹائم تک جیڑا نا جتنا حصہ ہے مکمل ہوسی، اس تو بعد پھر جمعے نی بریک ہوسی، لنچ بریک ہوسی اور اس تو بعد پھر دوبارہ جس طرح کم سٹارٹ ہوسی نا، انشاءاللہ تساں کی نیکسٹ جیڑا ہمارا ہوسی نا پارٹ 2 جیڑا ولاگ بناساں، اس نے وچ انشاءاللہ تساں کی ساری ڈیٹیل او دیساں۔ اور پھر جیڑا نا راتی اگر لیٹ نائٹ کم ہویا تے انشاءاللہ تساں کی او وی دساں۔ رٹھوعہ ہریام برج نی ڈے 1 تو لے کے تساں اج تک جیڑا ہے تساں ساری ڈیٹیل جیڑی ہے، ساری ہسٹری جیڑی ہے، تساں جائی کے تکی سکنے ہو ہمارے چینل پر۔ تقریباً 1 سال ہوئی گیا ہے اور اس نی ہر دن جیڑی اپڈیٹ ہے نا، او تساں ہمارے چینل پر تکی سکنے ہو کہ اے جیڑا مڈل والا نا مکمل حصہ سی، اس کی کس طرح انہاں مکمل کیتا ہوا ہے اور اس نے اس کا فرسٹ سٹیپ کیا لیا ہوا ہے اور اس نے کچھ اب جیڑے نیسپاک نے کچھ بدل انہاں نے انٹرویوز بھی لیا جناب ہمارے چینل پر دکھے ہوئے، جیڑا انہاں ساری اس نیاں بریفنگ دتی سی اور اس تو بعد جناب FWO نے جیڑے بندے انہاں نے بھی جناب انٹرویوز ہیں اور جس طرح جس طرح یہ کم ہونا رہیا وا، اس نے جیڑا پورا نا نقشہ وا جیڑا، او بھی ماڑے کچھ ولاگ وچ جناب او لگیا ہوا ہے اور کچھ نے تے بلکہ تھمب نیل پر بھی لگیا ہوا ہے۔ تصویر جاری ہے جی۔ فائنل لک جیڑی ہے، جاری ہے جی۔ سکیچ ہے، او کس طرح ہوسی۔ اور باقی جناب ساری ڈیٹیل جیڑی ہے، او تساں ہمارے چینل پر تکی سکنے ہو۔ تساں سارے نا بہت زیادہ میں شکریہ ادا کرنا کہ تساں اتنی دلچسپی نال تکنے ہو اور کئی بندے جیڑے او بہت ٹائم تو ہمارا ولاگ تکی رہے، لیکن ہے کہ آہستہ آہستہ جیڑا نا او کچھ بندے جیڑے نا مجبور ہوئی جانے دینے واسطے، کمنٹ دینے واسطے یا رائے دینے واسطے اور اپنے ہونے نا احساس دلانے کہ مکی بہت اچھا لگ رہا ہے۔ تساں سارے نے پیار محبت نا بہت بہت شکریہ۔ اور تساں نی طرفوں یہ حوصلہ افزائی ہونی ہے، تساں کمنٹ کرنے ہو یا ہمارے چینل کی سبسکرائب کرنے ہو، تے تساں نی طرفوں ایک حوصلہ افزائی ہونی ہے، ہماری ویڈیو کی شیئر کرنے ہو تساں۔ گزشتہ دناں چ جیڑا نا تھوڑی صحت بہتر ہوئی سی، لیکن جیڑا لاسٹ نائٹ جیڑا او بہت زیادہ ڈسٹربنس ہوئی ہے، کیونکہ 10 بجے تک میں ولاگ بنایا ہوا ہے اور پھر مڑی کہتا میں اس کی اپلوڈ کرنے میں سے اتنا خجل ہویا نا، تساں کی پتہ ہی ہے آزاد کشمیر نے اندر جیڑا انٹرنیٹ نی سروس ہے، او انتہا درجے نی خراب ہے اور نیٹ جیڑا بالکل جیڑا نا اگر اس نے اپر اپلوڈنگ لاؤ نا، تے نہیں بالکل جناب، ذرا بھی نہیں ہونی، اور گھنٹے بعد گزرا 1% ہوسی۔ اور صبح یقین کرسو کہ میں تقریباً 11 بجے میں اپلوڈنگ لائی ہے، بہت جلدی میں ایڈیٹنگ کیتی سی، ہماری کوشش سی کہ 12 بجے تک جیڑا نا اپلوڈ ہوئی جاسی، لیکن صبح 3:30 بجے جیڑا ہے وہ ولاگ اپلوڈ ہویا، حالانکہ اتنا لانگ ولاگ بھی نہیں سی۔ اور اس تو بعد تھوڑا جہا ریسٹ کیتا، تے مڑی کے نماز نا ٹائم ہوئی گیا، پھر سکول بچیاں نا ٹائم ہوئی گیا، تے ادھروں بچیاں کی سکول ڈراپ کیتا، تے مڑی کے اگین جیڑا وے سو تکن لگے ہو کہ اس لے پھر پورا پر، تے نیند جیڑی ہے نا اج بالکل نہیں پوری ہوئی، لیکن صرف تساں کی اپڈیٹ دینے واسطے ہماری کوشش ہونی ہے کہ کوئی بھی مومنٹ ایسا جیڑا وے او رہی نہ جائے جیڑا تساں نہ تکو کہ کس طرح جناب اس پلے کی مکمل کرن لگے ہوئے اور اس نے جیڑے نا یہ اس کس طرح بنسن اور کس طرح جڑسن۔ ہماری کوشش ہونی ہے کہ میں نالوں نال تساں کی بریف ہی کرنا رہنا اور جیڑی اتھینٹک اس طرح نی انفارمیشن ہونی ہے، ہماری کوشش ہونی ہے کہ تساں نال او شیئر کراں اور اس نی ساری انفارمیشن میں پہلے خود سمجھنا واں اور پھر تساں نال شیئر کرنا واں۔ کل اتھے کمنٹ آیا سی، ماڑے انکل جی نے، انہاں جناب کمنٹ کیتا، انہاں آخیا پتر کہ بہوں اچھا تساں ولاگ بنانے ہو اور تساں جیڑی گل بانے ہو، بڑی سچی بانے ہو۔ تے بہوں شکریہ تساں اس حوصلہ افزائی نا، بڑے اچھے ماشاءاللہ تساں ریمارکس دتے۔ اور ماڑی کوشش بھی ہونی ہے کہ جیڑی اتھینٹک اور جیڑی اوریجنل اور سچی خبر ہونی ہے نا، اوہ تساں تک معلومات جیڑی ہے نا پہنچائی جائے۔ پن کڈ، پن کڈ، پن کڈ۔ ہیلو، جوڑا گھر۔ اے سارا پروسیس تکن لگے ہو جناب، اس کی کس طرح جوڑن لگے ہوئے، کافی زیادہ ہیوی پارٹ نے جیڑے انہاں کی انہاں نے نال کنیکٹ کرن لگے ہوئے نے، اور اے سارا پروسیس تکن لگے ہو رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر گینٹری جوڑنے نا جیڑا پروسیس ہے، او کنٹینیو ہے، اور 1 تو 2 دن جیڑے نا کم از کم اس کی مزید لگسن، اور 2 دن تک جیڑا ہے اس نا پورا سٹرکچر جیڑا ہے مکمل ہوئی جاسی ٹاپ والی سائیڈ اپر، اور پھر اس تو بعد اس کی اپنی جگہ پر جیڑا ہے او شفٹ کرسن، اور اس جگہ پر اس کی فکسنگ ہوسی، اور پھر اس نیاں جیڑیاں سائیڈاں جیڑیاں اس نی چوڑائی ہے، او ساری مکمل ہوسی، اور پھر جناب اے جائی کے اپنی ایک اصل شیپ وچ اچھسی، اور تساں کی دساں کہ انشاءاللہ اس نا پروسیس جیڑا ہے ورکنگ کس طرح کرسی ہے کیا۔ ہاں، ہن لا پاس پہ۔ باڑی والا پیپ نہیں اتھے، باڑی اتھے پئی ہے نا، باڑی دا وہاں ذرا کوئی۔ اے پئی ایوب۔ ہن آن دیو پن۔ ہن اس نا جیڑا نیکسٹ جیڑا پارٹ ہے نا، اس کی لئی کے آئی رہے، کیاں کہ بیس آلی سائیڈ پر جیڑا تساں تکیا نا، او سارے لاک کری چھوڑے نے، اور ہن اے جیڑا نیکسٹ پارٹ ہے، اس کی لئی کے آئی رہے کرین نی مدد نال، اور اس کی جیڑا وا اس نے نال فکس کرسن۔ ایف ڈبلیو او نے جیڑے آفیشلز ہن، او سارے اتھا جناب موقع پر موجود ہن، جس طرح کہ میں تساں کی پہلے بھی دسیا ہوا ہے، اور ہر چیزاں نی جیڑی ہے نا، او رہنمائی کری رہے ہن، اور لیبر جیڑا نا جس طرح او دسی رہے ہن، اس طرح جناب سارا اتھا ورک کری رہی ہے۔ اور اس گینٹری کی جناب نا جتنے بھی اس نے پارٹ نا جیڑے کھلے سن، او سارے جناب آپس وچ کنیکٹ کری رہے ہن۔ اور اے جیڑا کم ہون لگیا نا، اے جیڑا نواں 40 میٹر نی ٹاپ سلیب جیڑی بنتی سی نا، اے اس نی ٹاپ اپر اے سارا فکسنگ کری رہے ہن۔ تھوڑے تھوڑے وقفے تو بعد جیہڑا وا میں تساں کی دسی رہیا کہ جس لے وی کوئی نیا پارٹ جس لے جوڑنے نا، تے اس لے میں تساں کی دسنا وا کہ ہن جیہڑا نا اگلا پارٹ جوڑی رہے، کیونکہ اگر سٹل کریے نا تے پھر تے کئیاں گھنٹیاں نا جیہڑا او ولاگ بنی سکنا ہوئے۔ پھر جیہڑا نا اس کی اپلوڈ کرنے واسطے وی جیہڑا نا بہت زیادہ جیہڑا نا او پریشانی ہونی ہے۔ اور ہن بس تھوڑا ٹائم ہے، کیونکہ بریک ہونے آلی ہے، اور انشاءاللہ اے تساں پارٹ 1 تکی سکنے ہو، اے انشاءاللہ فائنل ہوئی جاسی۔ تے اس تو بعد نی جیہڑی وی اپڈیٹ ہوسی، جس طرح جس طرح جناب باقی حصے اس نے جڑسن نا، او تساں کی انشاءاللہ پارٹ 2 وچ دساں۔ اور اسے طرح جناب تساں ڈیٹیل جیہڑا ہے او تکی سکنے ہو کہ کس طرح جناب گینتری کی رٹھوعہ ریام برج نی ٹاپ سائیڈ اپر جوڑنے نا پروسیس جیہڑا ہے او کنٹینیو ہے۔ اور کل راتی اے کم سٹارٹ ہویا سی اور اج نا وی جیہڑا نا ادھا دن گزری گیا ہوا ہے اور اجے تک جناب اس نے اپر مزید جیہڑے 2 دن وی لگی سکنے ہیں، 3 دن وی لگی سکنے ہیں اور اس نا سارے پارٹس جیہڑے مکمل ہوئی جاسن اور بالکل اپنی جیہڑا نا اپنی ورکنگ کنڈیشن وچ جس لے آئی جاسی تے پھر اس کی جیہڑا کھڑسن جس جگہ پر اسی فکس کرنا ہوا، جیہڑا آخری پلر ہے میرپور سائیڈ نا، اور اس نی بیس پر رکھسن، اور باقی جیہڑا ہے جس طرح کہ تساں کی دسیا سی نا، اس نی فکسنگ جیہڑی ہے او ساری انشاءاللہ تساں کی دساں۔ جی جناب، کیا جی لگی تساں کی اج نی اپڈیٹ؟ باقی انشاءاللہ نیکسٹ سٹیپ وچ کیا کیا جائے تے مزید جس طرح کہ میں تساں کی دسیا نا کہ 2 دن ہوئی سکنا کہ مزید اس نے اپر لگی جاسن، اس نے سارے جیہڑے نا پیچ پرزے جیہڑے انہاں کی اپنی جگہ پر رکھنے آستے، اور پھر بیس والی سائیڈ اپر وی کم سٹارٹ ہوسی۔ تے اے ساری صورتحال جناب آہستہ آہستہ جس طرح جناب تساں کی ٹائم لگسی، ہوئی سکنا کہ میں ایکسٹرا ایک جیہڑا سپیشل ولاگ جیہڑا او اگین تساں کی دساں نائٹ کی، اگر مزید جیہڑا اس نے اپر اپڈیٹ ہوئی۔ تے انشاءاللہ دوبارہ تساں نال ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں تے چینل کی سبسکرائب کری کنے۔ تے اللہ سوہنے نے حوالے۔